ہمے کہ شما جہد کنگ ءَ ئے، محنت کنگ ءَ ئے، ہون ڈونیٹ کنگ ءَ ئے، سپورٹ کنگ ءَ ئے، باندا روچ شمئے لوگاں ہون والے بہ بیت۔ دشت ءَ چہ بغیر، چہ مند ءَ، چہ زامران ءَ، چہ خاران ءَ شتگاں، خاران ءِ وڑیں علاقہ ءَ، پنجگور ءَ، پسنی ءَ، گوادر ءَ۔ من یک ماتے اتاں، بلے اے گپ من ءَ ہچ باور نہ بوت، پرچا کہ منی دیما اے وڑیں مردم نہ گوستہ بوتاں کہ آ پہ مفت یک گونڈوے ءَ را ہون بدیاں۔ و یقیناً کہ راج وہدے دیمرئی کناں، ترقی کناں، ایجوکیشن بی، زانتکاری بی، علم بی، آ اے چیزاں زانتکار باں، آہاں سرپد باں۔ اگاں آئی ءِ توکا گوشگا کہ تھیلیسیمیا چون بی، چی بی، بلے من زیادہ آئی ءَ را دھیان نہ دات کہ من ءَ لگے کہ اے بیماری مارا بوت نہ کن۔ وتی مخلوق ءَ را اے گپ ءِ پیغام ءَ بدیاں کہ چہ سور ءَ چہ پیسر وتی اسکریننگ ءَ بکن ئے تھیلیسیمیا۔ یہ HPLC ٹیکنیک پہ کام کرے گی اور جو ہے اس کی رپورٹ جو ہے ہم آپ کو ود ان اے ویک پرووائیڈ کریں گے۔ شرف مندیں چاروکاں، 8 مئی سرجمیں دنیا ءَ تھیلیسیمیا ءِ میان استمانی روچ زانگ بیت۔ اے روچ ءِ درگت ءَ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ چیردستی ءَ یک پر مڑائیں مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش ءِ توکا سیاسی، سماجی، انجمن تاجران سمیت جتا جتائیں تک ءُ پہناتیں مردم ادا اتکگاں ءُ ہما کہول کہ آیانی گونڈو تھیلیسیمیا ءِ آماچاں، آ گونڈو ءُ آیانی کہول ءِ مردم ادا ساڑیاں۔ اے مراگش ءِ مہمان خاص ڈپٹی کمشنر کیچ یاسر اقبال دشتی ایں۔ اے ساعت ءَ سینئر ڈاکٹرز، پروفیسرز ءُ زند ءِ جتائیں تک ءُ پہناتیں مردم ہوار انت۔ اے مراگش ءَ ہما کہ گونڈو کہ تھیلیسیمیا ءِ آماچاں، آ آیانی کہول ءِ مردم ءُ ادے اتکگیں مہمان اے گشتانک دیگاں، بیا اشانی گپاں دلگوش کنیں۔ نوں مئے ایشیں کہ ما نوں دم برتہ انچو ہون ءِ جنگا۔ ما نہ لوٹیں کہ مزید گونڈو پیدا بہ بی اور مزید ما اشانا ہون بجنیں۔ ما تا کدا ہون جنیں؟ یک حدے و تک ہستے نا۔ ما لوٹیں کہ اے پیغام UC وائز ہم تک علاقہانی تہا سر بہ بی، اسکولز وائز علاقہاں سر بہ بی، تانا یک ٹیسٹ بہ بی، دو ماہینہ رہ جاگہ سور مکن۔ بچک ءَ بر وتی ٹیسٹ ءَ بکن، اگاں مئے بلوچ قوم ءِ توکا عیبے، بچک ءَ بر وتی ٹیسٹ ءَ بکن، اگاں مائنر نہ، نارمل بل جنک مائنر ہچ مشکل نہ، ما سور بکن گوں۔ بلے کم از کم اے سرپدی مارا شمارا دیگی ایں۔ چوش مبی ہمے کہ شما جہد کنگ ءَ ئے، محنت کنگ ءَ ئے، ہون ڈونیٹ کنگ ءَ ئے، سپورٹ کنگ ءَ ئے، باندا روچ شمئے لوگاں ہون والے بہ بی، گڑا مطلب اش انت کہ مئے کار ءَ را ہم ہچ مقصد ءُ فائدہ نہ بو۔ ما لوٹیں خصوصاً مئے ڈاکٹرزانی ٹیم ءَ ما سک باز شکریہ ادا کنیں۔ فری آف کاسٹ مئے کرا ادا ویکلی کایاں، دو روچ ءِ سرا، سہ روچ ءِ سرا، ڈاکٹر چاکر صاحب ایں، ڈاکٹر مختار صاحب ایں، اقبال صاحب ایں، آصف صاحب ایں، شانی وتی، ڈاکٹر مصباح صاحب ایں کہ مرچی غیر موجود ایں، آئی ءِ پروگرام ءِ سلسلہ ءَ موجود نہ ایں۔ واجہ بجار صاحب، ما تئی لک منت کہ تو مئے ہرچ پڑا مئے گوما ہمراہ ئے۔ باقی کل ما مردمانی ما شکریہ ادا کنیں۔ اچھا، کیچ تھیلیسیمیا سینٹر ءَ تو 2019 ءَ بگر تا مروچی ءَ 400 کہ استیں بلڈ ڈونیشن کیمپ کتگاں، ہون ءِ بندوبست کنگ ءُ آرگ ءِ واستہ۔ اے مختلفیں علاقہاں، دشت ءَ چہ بگر، چہ مند ءَ، چہ زامران ءَ، چہ خاران ءَ شتگاں، خاران ءِ وڑیں علاقہ ءَ، چہ پنجگور ءَ، پسنی ءَ، گوادر ءَ، مختلفیں علاقہاں شتگ ءُ ہون کہ استے گونڈوانی واستہ آورتا تاکہ گونڈوانی کہ استے زندگی رکینگ بہ باں ءُ اشانی کہ استے ساہ زرت بکناں اے گونڈو۔ مئے کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ تہا مئے 17 اسٹاف ممبرز آں جو کہ اے کار ءِ تہا ڈیڈیکیٹڈ آں ءُ اے جہد ءَ دیما برگا گوں۔ اور مئے اے سینٹر ءِ گوما مئے شش کہ استیں چائلڈ اسپیشلسٹ کہ استیں، اے ادارہ ءِ تہا کارایاں گوں، والنٹری سروساں دیگا، بورڈ ءِ ممبراں گوں، آہانی توکا بنکی ءَ چہ بنیاد ءَ مئے سینئر چائلڈ اسپیشلسٹ ڈاکٹر مختار صاحب ایں، آئی ءِ جہد ستا کرزی کہ آ چہ شروع ءَ اے جہد ءِ تہا ہواریں گوں، گونیں گوں، اور وتی ہر حساب ءَ جانی ءُ جند موجود ایں، وتی وہد، وتی پیسہ، وتی انرجی، ہر چیز پہ اے سینٹر ءِ واستہ داتگ ءُ پہ ہمے گونڈوانی رکینگ ءِ واستہ، تو آئی ءِ جہد کہ است ستا کرزی ءُ مئے دگہ شش دگہ ڈاکٹر ہم ہستاں اے بورڈ ءِ مئے ممبراں گوں۔ بلے ہر انسان پہ امید زندگ انت۔ ہمے بزگی ءُ لاچاریاں ما ہما وھدا کمو آزات بوتاں کہ سال 2019 ءَ منا اچانک ءَ حال رست کہ ارشاد عارف نامی مردیا پہ تھیلیسیمیا ءِ گونڈوانی واسطہ یک سنٹرے پچ کتا و ہدا آیاں مفتا ہون داں۔ من یک ماتے اتاں، بلے اے گپ منا ہچ باور نہ بوت، پرچا کہ منی دیما اے وڑیں مردم نہ گوستہ بوتاں کہ آ پہ مفت یک گونڈوے ءَ را ہون بدیاں۔ گڑا بلے ما پہ ناامیدی و پہ بے یقینی و ہمے سنٹر ءِ جست و پرس کت و وتارا ارشاد عارف صاحب ءِ کرا سر کت۔ چہ سر ارشاد صاحب ءِ ملاقات ءَ چہ پد آئی ءَ منا ہمے گوشت کہ مرچیگا چہ بعد تو و دگہ آدگہ مات پہ ہون ءِ واسطہ بزگ نہ بئے انشاءاللہ۔ جی، منی ماسٹرز آف سائنس بوتگ چہ لاہور یونیورسٹی آف مینجمنٹ سائنس ءَ۔ مرچی منی کوالیفیکیشن ءَ من اے واسطہ گوشگا اوں کہ کوالیفیکیشن منا شو کن کہ من چچو زانتکاری اوں، کہ من چچو زانی، بلے چد ءُ ساری منی گونڈوئے ڈائگنوسس ءَ ساری من اے نزانتا کہ تھیلیسیمیا چی یے اور تھیلیسیمیا چون بی۔ منی گونڈوئے ڈائگنوسس ءَ ساری یک ویڈیو یے منی دیما آتک، ڈاکٹر مختار صاحب ئیگا کہ آ تھیلیسیمیا ءِ بارہ آگاہی دیگا۔ آ آگاہی ءِ توکا گوشگا کہ تھیلیسیمیا چون بی، چی بی۔ بلے من زیادہ آئی ءَ را دھیان نہ دات کہ منا لگے کہ اے بیماری مارا بوت نہ کن۔ مارا بوت نہ کن، حالانکہ مئے وتی کزن اے، منی تروزتک اے، ہمے بیماری ءَ گوں بیران بوتا، بلے انگہ بھی مارا مئے ذہنا نیت، مئے وڑیں زانتکار ءِ ذہنا نیت کہ اے بیماری مارا بھی بوت کن۔ آئی دو سے ہفتگ ءَ رند پدا منی گونڈو ءَ کہ 6 ماہ بو، 6 ماہ رند آئی سمپٹمز لہتیں انچو پیش داشت، آئی کانسٹنٹ ڈائریا یا گیشتر آئی تب ءِ گرگ یا گیشتر آئی زرد ترگ۔ ما ڈاکٹر مصباح صاحب ءِ کرا شتاں، آئی ءَ پیش داشت، آئی ءَ مارا اے ٹیسٹ ءَ سجسٹ کو کہ ایچ بی الیکٹروفورسس ءَ بکنے۔ ایشی ءَ را کہ ما کت، نوں مارا ما ڈاکٹر ءِ سر رپورٹ را داتا۔ ڈاکٹر ءَ فون کو منارا، رپورٹ کہ را داتا، منارا فون کو گوشی، ثمینہ تئی چکا را اے بیماری ہستے۔ ما گو ڈاکٹر ترا شک ایں؟ گوشی منا شک نہ ایں، شک ءَ چہ گوستن۔ نوں منا اے ٹیما منی ذہنا دگہ ہچ نیت، منی ذہنا صرف اے ات کہ منی گونڈو جاگہ ءَ وپتا، آئی ءِ تلی مزن ایں، آئی ءِ فیشل کہ فیچر۔ وتی مخلوق ءَ را اے گپ ءِ پیغام ءَ بدیاں کہ چہ سور ءَ چہ پیسر وتی اسکریننگ ءَ بکنے تھیلیسیمیا، لوگ لوگ ءَ بروانے، ہر کس چداں پاد کے رو، پروگرام ءَ ختم بوگ ءَ چہ رند، باید ہمیشیں دکانی بی، مارکیٹی بی، پارکے بی، دگہ جاگہ ایشی ءَ ڈسکس ہم بکناں، مردم ءَ سرپدی بدیاں۔ اور مرچی مچی ءِ توسط ءَ چہ من وتی عالم دینانا اور علماء کرامانا بھی دستبندی کیں کہ باید ہمیشیں کہ تھیلیسیمیا ءِ اہمیت ءَ آ مسجدانی توکا، مدارسانی توکا، وتی واز و نصیحت و تقریرانی توکا اے چیزا ضرور بگوشاں، اے اہمیت ءَ بدیاں۔ ہمے وڑا مئے ٹیچرز موجود آں اور مئے استاد موجود آں، آ باید اسکولانی توکا، کالجانی توکا، یونیورسٹیانی توکا وتی کلاس ءِ دوران ءَ یک انچیں یک سیشنے، ہپتگے یا رندے، ماہ یا رندے یک سیشن ایر بکناں آگاہی ءِ۔ ایشی مین کار آگاہی ءِ، سرپدی ءِ۔ سرپد نہ بوگ ءِ وجہ چہ ایشی ءِ ریشو زیادہ بوگ ءَ۔ بلے من خاص صورت ءَ منا ہمے بل ءَ بوت کن کہ اے بوت کن کہ من کموکے چو انسانی ءِ تعریف ءَ اوں۔ آ انسان ادا کہ دیما نشتہ، اے ورنا ایں، ارشاد۔ اے بھی عام نارمل مردمے نا، عام انسانے۔ واجہ عارف ءِ چکے، ڈنا چی برے ادا خارانا پیدا بوتا، پتا زرتا، ادا آورتا، نادینتا، بلے اے درد محسوس کتا، اے تکلیف زانتا۔ شپ جاہ و روچ جاہ اے کتا۔ منا یاد اے، اے جاگہ ببخشے، یاسر صاحب، اے گدروے بوتا۔ اے کہ استے زراعت ءَ جوڑ کتا، پدا ایشی جست نہ کتا، اے پرشتا، ٹکر ٹکر بوتا۔ گڑا منا مئے یک ادارہ استے بلوچی میوزک پروموٹر سوسائٹی، ما اے کہ استے میوزک ءِ گو چی ءِ پروموشن ءِ واسطہ کار کنیں۔ گڑا مارا یک واجکارے ءَ سر سوج کو کہ یار اے جاگہ خالی۔ ما ہمیشی جہد کوششات لیٹر جوڑ کتا، منا مردمے ءَ گوشت آگو، گوشی ترا معلوم اے، اے تھیلیسیمیا ءِ واجہ ارشاد عارف ایشی واسطہ کوشش کنگا ایں۔ گڑا ما عارف صاحب دی، منا یاد بی آئی نبی، من گو بس منا معاف کن، من نزانتا تو کار کنگا ئے، گڑا اے مئے درسینانی کار اے، تو ہی کنگا ئے۔ اچھا، ہم نے یہ مشین انسٹال کر دی ہے، یہ HPLC technique پہ کام کرے گی اور جو ہے اس کی رپورٹ جو ہے ہم آپ کو ود ان اے ویک پرووائیڈ کریں گے۔ اس کے ساتھ ساتھ جو ٹیسٹ ہوں گے ایچ بی الیکٹروفوریسس کے ساتھ آپ کا سی بی سی اور پیریفرل اسمیئر بھی اس کے ساتھ ہی ہوگا۔ اور دوسری بات یہ ہے کہ اب سوال یہ پیدا ہوتا ہے کہ آپ نے اکوپمنٹ اچھے لگا دیے، آپ نے چیزیں اچھی پرووائڈ کر دیں، لیکن ٹیم کیا ہے؟ تو ٹیم میں ہمارے جو ساتھ ڈاکٹر غزل عرفان پیتھولوجسٹ ہیں، جو اسسٹنٹ پروفیسر ہیں اور جو ہے ہیماٹولوجی میں ایم فل کیا ہوا ہے انہوں نے، تو وہ ہمارے ساتھ ہوں گی۔ ابھی وہ موجود ہوتی ہیں، لیکن ایگزام کی وجہ سے ان کو کراچی جانا پڑا ہے، بچے کے ایگزام کی وجہ سے، تو اس لیے وہ اویلیبل نہیں ہے۔ بہرحال، ہم اس کو دیکھ رہے ہیں اور جو ہے ایچ پی ایل سی کا تو میں نے آپ کو بتا ہی دیا ہے۔ اور باقی جو ہے ہم لوگوں کا، اسپیشلی یاسر صاحب سے بھی ڈسکس کروں گا کہ ہمیں آپ لوگوں کا تعاون چاہیے۔ ادے اتکگیں مردماں وتی گشتانکانی توکا کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ چیئرپرسن ارشاد عارف ءِ جہد ساڑات۔ اشانی ہمے گوشگ ات کہ 400 ءَ چہ برز گونڈوانی علاج کنگ، آیاں وہدے سرا ہون جنگ یک کسانیں جہدے نہ انت۔ آیانی ہمے گوشگ ات کہ اے ادارہ بایدیں ہرچ تک و پناتیں مردم سپورٹ بکناں، کمک بکناں، تاکہ اے ادارہ دیمروی بکاں۔ اے کہ تھیلیسیمیا ءِ مشین ادا آرگ بوتاں، سورا ساری آیانی ہمے گوشگ ات کہ الم اے ٹیسٹ ءَ بکنے، تاکہ شمئے کہ آؤکیں کہ چک ہستاں، آ تھیلیسیمیا ءِ آماچ مہ باں و آیانی زندگی ءِ توکا ہما کہ جیڑہ و جنجال، تکلیفی، پریشانی کہ کانتی سورا چہ پد اگاں تھیلیسیمیا بہ بی، آ مہ بنتیں اور مات و پت ہستاں، آ آسودگی زندے بگوازیناں، آیانی چک آسودگی زندے بگوازیناں، وتی رکینگ ءِ واسطہ، وتی چکانی آؤکیں پدریچی رکینگ ءِ واسطہ الم سورا ساری آیانی ہمے گوشگ ءَ ٹیسٹ بکنیں۔ و اے ادارہ مئے شمئے درستینانی وتی ادارہ ایں۔ اے کیچ ءِ توکا ہما درپشوکیں ادارہ ایں کہ ہما کہ تھیلیسیمیا گونڈو ہستاں، آیانا نوکیں زند دیگا ایں و آیانی کہول ءِ مردمانی ہما کہ زندگی ءَ را آسان کنگا ایں۔ ہمراہداریں رپورٹر امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، گدر ایشیا پوائنٹ، تربت۔